السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ شاکر شجاع آبادی صاحب دا ہک کلام گھن کے حاضر تھئے ہیں۔ ٻہوں دکھی کلام ہے، سݨسو، دوستاں نال وی شیئر کریسو۔ شاکر صاحب فرمیندن سئیں کہ توں سکھ دی سیجھ تے نندر ہاویں، تیکوں نندر وچ کوئی پکریندا ہا۔ توں سکھ دی سیجھ تے نندر ہاویں، تیکوں نندر وچ کوئی پکریندا ہا۔ ادھ رات کوں تیݙے شہر دے وچ ہک شخص آوازاں ݙیندا ہا۔ کوئی مخلص بݨ کے نئیں آیا، بھر ٻاکاں در کھڑکیندا ہا۔ سجھ ابھرے شاکر ماتم ہا، ہر شخص ارمان کریندا ہا۔ سجھ ابھرے شاکر ماتم ہا، ہر شخص ارمان کریندا ہا۔ توں سکھ دی سیجھ تے نندر ہاویں، تیکوں نندر وچ کوئی پکریندا ہا۔ کمال مہربانی سوہݨا سئیں، تساں آپ تے تہاݙیاں محبتاں لازوال ہن۔ دوستیں دی طرفوں ٻہوں چنڳا ساکوں ریسپانس ملدا پئے۔ تے ساݙی وی کوشش ہے کہ اساں بھراویں کوں معیاری شاعری سݨا سڳوں۔ ایں شاعری کوں اڳتے پہنچاوݨ واسطے تساں بھراویں دا فرض ہے کہ تساں ساݙی ویڈیو کوں شیئر کیتا کرو۔ اجازت گھندے ہیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔